ਨਹੀਂ ਆਂਦਾ ਜੀ ਆਖ ਪਾਇਆ ਸੰਤਾਂ ਦੇ ਤੁਸਾਂ ਨੂੰ ਸਹੀ ਸਮਝ ਆ ਰਿਹਾ ਹਾਂ ਅਸਲ ਜੀ ਆਖ ਨਹੀਂ ਸਕਿਆ ਉਸੇ ਵੇਲੇ ਜੋ ਬੰਦਾ ਇਤਨਾ ਕਿਥੇ ਮੈਨੂੰ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦਾ ਹੈ ਜੀ ਦਾ الحمدللہ جی شکار پور کا ٹور شادی اٹینڈ کر کے ہم واپسی کی طرف روانہ ہو چکے ہیں یہ شانواز صاحب ہمارے پاس بیٹھے ہوئے ہیں ہمایوں بھائی تو دعا ہے اللہ تعالیٰ کراچی تک کا سفر بھی ہمارا خیر و عافیت سے پایہ تکمیل تک پہنچائے